ناظرین پروگرام جرم انجام کے ساتھ میں ہوں طارق حفیظ. ہم ستارہ کالونی کے علاقے میں موجود ہیں اور دو دن قبل یہاں پر نامعلوم افراد نے آ کے صفاکانہ طریقے سے گلا کاٹ کر 16 سالہ لڑکی کو ہلاک کر دیا اور اس کے بعد یہاں سے فرار ہو گئے. نامعلوم افراد موٹر سائیکل پر سوار تھے. کہانی کیا ہے, کس طریقے سے یہ واقعہ پیش آیا, جانتے ہیں اہل خانہ سے. ناظرین اس وقت گھر میں موجود ہیں. دو دن قبل ہی آ کے دو موٹر سائیکل پر سوار نامعلوم افراد نے گلا کاٹا اور اس کے بعد یہاں سے فرار ہو گئے. والد ہمارے ساتھ موجود ہیں, ان کے گھر میں ہم موجود ہیں. آپ کہیں گئے ہوئے تھے جب یہ واقعہ پیش آیا؟ میں 7:45 اتھوں کام تے نکل گئے. صبح 7:45 ڈیلی تسی کام تے چلے جانے؟ ڈیلی چلے جانے. اندر تو بعد میں اتھوں ای مڑے ہی ہاں 7:45 تے مگر یہ واقعہ ہو گیا. میں کام تے جے پہنچیا ہی نہیں ہے تو میں نے فون چلا گیا. فون گیا تو اسی ویلے میں نے انہوں نے کہا جی تو فوری طور گھر پہنچ جا. فون کنے کیتا؟ میرے کو فون نہیں ہوندا سی, فون انہاں بچیاں نے کیتا سی فیکٹریوں. اچھا اوتھے اوندے تو بعد مینوں اوتھے صاحب دے کولے فون گیا جیندے کولے میں کام کرن ڈیا سا. اونے کہا جی تینوں فوری طور گھر بھیج دتا, تو گھرے چلا جا. میں اتھوں میں موٹر سائیکل پڑی گھر آ گیا. اگے آیا تو اگے سارے پولیس والے بھی عوام ہی عوام سارے اتنے محلے دے وچ اکٹھی ہوئی. سسٹر نے کبھی کوئی آپ سے کوئی ایسی بات شیئر کی کہ کوئی اس کو مارنا چاہتا ہے یا کوئی دھمکی دیتا ہے یا کبھی کوئی یہاں پہ اکیلی ہوتی تو کبھی اس کو محسوس ہوا ہو؟ جی نہیں, ایسا کبھی بھی نہیں. اس نے ہمارے ساتھ کوئی بات کی ہے کہ ہمیں مجھے کوئی مارنا چاہتا ہے یا کوئی مارا ہے کسی نے, ایسی کبھی کوئی اس نے ہمارے سے بات نہیں کی. کبھی کوئی دھمکی وغیرہ بھی نہیں تھا آپ کو؟ مطلب مینٹلی بالکل آپ سیٹسفائیڈ تھے, کوئی کسی کے ساتھ کوئی مسئلہ نہیں تھا؟ جی نہیں بالکل, ہم نے کبھی یہ سوچا بھی نہیں تھا کہ ایسا کبھی ہو جائے گا اس کے ساتھ, کبھی بھی نہیں سوچا تھا ایسا. آپ فیکٹری تھے؟ جی ہم لوگ فیکٹری تھے, تینوں بھائی ایک ہی فیکٹری میں. جی جب میں فیکٹری میں کام کر رہا تھا 7:30 بجے تو میں یہاں سے نکل گیا. یہ میرے ساتھ ہے چھوٹا بھائی, تو ہم لوگ نکل گئے. ٹھیک ہے, تو اس کے بعد نا کوئی 9:15 بجے کا ٹائم تھا جب اس نے مجھے آ کے نیچے بتایا کہ نا چھوٹی آپی کہ نا کسی نے گردن کاٹ دی. اچھا کون ہو سکتا ہے, مطلب کنوں اتنا رنج ہو سکتا ہے؟ یہ ساڈا ایتھے کوئی دشمنی نہیں ہے گی بھی ساڈی ایک رشتہ داری دے وچ کوئی ہووے یا کوئی ساڈی کسے پاسے ہووے باہر ہووے. اس محلے دے وچ تے بچی جیڑی سی او باہر بوہ ہی نہیں کھول دی ہے گی سی کسے واقفیت تو بغیر. کون دی سہیلی ہے یا کوئی, مینوں نہیں معلوم عالم بھی ایک کو کم ایہو جہا مینوں پتہ ہووے یا کوئی گل بات دا کسے دا. ہو سکتا ہے کہ بچوں کے ساتھ کھیلتی ہے تو کسی نے ہلکے سے لگا دی ہو, تو کہنا نہیں نہیں کہ کسی نے, آپ نے سمجھا کہ خراش آئی ہوگی, خراش آئی ہوگی, زخم ہوا ہوگا. جی تو جس نے کہا کہ نہیں نہیں کسی نے اس نے گلا کاٹ دیا. میں کیسے کیسے ہو سکتا ہے گلا کاٹ دیا, کیسے کسی نے کر دیا گلا کاٹ دیا؟ تو کہنا نہیں, وہ کاری بھائی نے بتایا کہ آپ کی سسٹر کسی نے گلا کاٹ دیا فون کر کے. میں کہا چلو ٹھیک ہے. میں اسی وقت اپنی جیکٹ پکڑی ہے, ٹھیک ہے, میں نے اپنے سپروائزر کو بتایا تو کہہ رہا ہے کہ کوئی زیادہ مسئلہ تو نہیں ہے, اگر ایک بار کسی کو محلے میں فون کر کے پوچھ لو. تو میں نے چاچو کو فون کیا, میں کہا جا کے گھر جا کے دیکھیں کیا مسئلہ ہوا ہے. ٹھیک ہے, تو میں ادھر سے نکلا ہوں جیسے ہی, ٹھیک ہے, فیکٹری سے انہوں کو ساتھ لیا اپنے. تو جب میں یہاں پہ آتے دیکھا تو پولیس کھڑی ہوئی ہے, ایمبولینس کھڑی ہوئی ہے, ٹھیک ہے, ڈولفین والے بھی یہاں پہ آئے ہوئے تھے سارے. تو اس کے بعد جب ہم لوگ, میں ادھر سے اپنی بائک چھوڑی ہے باہر ہی, تو میں سیدھا ہی اندر گیا ہوں. ٹھیک ہے, اندر کمرے کے اندر جب اندر گیا ہوں تو لاش نہ نیچے پڑی ہوئی تھی.
ਅੰਦਰ ਮੈਂ ਜਦੋਂ ਆਇਆ ਨਾ ਮੈਂ ਪਹਿਲੀ ਬਣਾਇਆ ਸੀ ਵੀ ਮੇਰੇ ਬੱਚੇ ਦੋ ਮੋਟਰਸਾਈਕਲ 'ਤੇ ਗਏ ਨੇ ਸ਼ਾਇਦ ਕੋਈ ਉਹਨਾਂ ਨਾਲ ਆਸਾ ਹੋ ਗਿਆ ਜਿਸਲੇ ਮੈਂ ਆਇਆ ਤਾਂ ਬੱਚਾ ਮੇਰਾ ਇੱਥੇ ਰੋਣ ਡਿਆ ਦੂਜਾ ਇੱਥੇ ਖੜਾ ਮੈਂ ਕਿਹਾ ਵੀ ਬੱਚੇ ਤਾਂ ਸਹੀ ਸਲਾਮਤ ਨੇ ਹੋਰ ਕੀ ਹੋ ਗਿਆ ਮੈਂ ਕਿਹਾ ਵੀ ਸ਼ਾਇਦ ਮੈਂ ਅੰਦਰ ਹੋਇਆ ਪੁਲਿਸ ਇੱਥੇ ਬਹੁਤ ਖੜੀ ਸੀ ਉਹਨਾਂ ਨੇ ਮੈਨੂੰ ਅੰਦਰ ਨਹੀਂ ਜਾਣਤਾ ਮੈਂ ਕਿਹਾ ਸ਼ਾਇਦ ਖਰੇ ਕੋਈ ਜਿਹੜਾ ਨਾ ਬੱਤੀ ਲੱਗ ਗਈ ਬੱਚੀ ਨੂੰ ਜਾਂ ਕੋਈ ਮਸਲਾ ਬਣ ਗਿਆ ਉਹ ਜੇ ਵੇਖਿਆ ਮੈਂ ਅੱਗੇ ਖੂਨ ਵੇਖਿਆ ਤਾਂ ਮੈਨੂੰ ਫਿਰ ਅੰਦਰ ਜਾਣ ਹੀ ਨਹੀਂ ਦਿੱਤਾ ਗਲਾ ਕੱਟਿਆ ਉਹਨਾਂ ਨੇ ਹਾਂ ਬਿਲਕੁਲ ਇੱਥੇ ਇੰਝ ਛੁਰੀ ਨਾਲ ਗਲਾ ਕੱਟੇ ਯਾਨੀ ਤੁਸੀਂ ਜਦੋਂ ਇੱਥੋਂ ਗਏ ਹੋ ਤਾਂ ਫੌਰਨ ਹੀ ਫੋਨ ਚਲਾ ਗਿਆ ਹਾਂ ਫੌਰਨ ਕਿੰਨੀ ਦੇਰ 'ਚ ਵਾਕਿਆ ਪੇਸ਼ ਆਇਆ ਇਹ ਵਾਕਿਆ ਸਿਰਫ 15 ਮਿੰਟਾਂ 'ਚ 8 ਵਜੇ 'ਤੇ 15 ਮਿੰਟਾਂ 'ਤੇ ਹੋਇਆ ਜਾਂ 10-10 ਮਿੰਟਾਂ 'ਚ ਜਾਂ 8:30 ਵਜੇ ਹੋ ਗਿਆ ਹੋਵੇਗਾ ਬਸ ਇਹ ਦਰਮਿਆਨ ਦੇ ਯਾਨੀ ਤੁਹਾਡੇ ਜਾਣ ਦੇ ਅੱਧੇ ਘੰਟੇ ਬਾਅਦ ਹਾਂ ਆਪ ਗਏ ਅੰਦਰ ਹਾਂਜੀ ਮੈਂ ਅੰਦਰ ਗਿਆ ਹੂੰ ਲਾਸ਼ ਪੜੀ ਸੀ ਉਸਕੀ ਠੀਕ ਹੈ ਮੈਂ ਅਭੀ ਆਸੇ ਹੱਥ ਲਗਾਉਣੇ ਲੱਗਾ ਤਾਂ ਉਹਨਾਂ ਨੇ ਮੁਝੇ ਪਿੱਛੇ ਕਰ ਦਿਆ ਉਹਨਾਂ ਨੇ ਕਿਹਾ ਕਿ ਨਹੀਂ ਹੱਥ ਨਹੀਂ ਲਗਾਉਣਾ ਠੀਕ ਹੈ ਅਭੀ ਫਿੰਗਰਪ੍ਰਿੰਟ ਆਪ ਕੇ ਆ ਜਾਏਗਾ ਜੇ ਉਹ ਤਾਂ ਉਸ ਵਕਤ ਹਮ ਲੋਕ ਪਿੱਛੇ ਹੋ ਗਏ ਸਹੀ ਹੈ ਤਾਂ ਫਿਰ ਉਸਕੇ ਬਾਅਦ ਆਪਣੇ ਪਾਪਾ ਕੋ ਫੋਨ ਕੀਆ ਹਾਂਜੀ ਉਸਕੇ ਬਾਅਦ ਪਾਪਾ ਕੋ ਫੋਨ ਕੀਆ ਤਾਂ ਉਹ ਆਏ ਹੈ ਠੀਕ ਹੈ ਉਹਨੇ ਕਿਹਾ ਪਤਾ ਨਹੀਂ ਕਿ ਦੋਨੋਂ ਭਾਈ ਫੈਕਟਰੀ ਇਕੱਠੇ ਗਏ ਹੋ ਸਕਦਾ ਇਨਕੇ ਸਾਥ ਕੋਈ ਮਸਲਾ ਨਾ ਬਣ ਗਿਆ ਠੀਕ ਹੈ ਤਾਂ ਉਹ ਵਹਾਂ ਸੇ ਆਏ ਤਾਂ ਉਹਨਾਂ ਨੇ ਦੇਖਾ ਤਾਂ ਹਮ ਲੋਕ ਤਾਂ ਠੀਕ ਹੈ ਤੂੰ ਜਬ ਅੰਦਰ ਦੇਖਾ ਤਾਂ ਉਹ ਤਾਂ ਸਿਸਟਰ ਕਾ ਮੁਹੱਲੇਦਾਰ ਕਿਆ ਕਹਤੇ ਹੈ ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ ਦੇਖਾ ਹੈ ਬਾਅਦ ਮੈਂ ਪੁੱਛਿਆ ਆਪਨੇ ਹਾਂਜੀ ਮੁਹੱਲੇਦਾਰ ਨਾ ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ ਦੇਖਾ ਤਾਂ ਉਹ ਤਾਂ ਇਹੀ ਕਹਿ ਰਹੇ ਸੀ ਕਿ ਇੱਕ ਲੜਕੀ ਸੀ ਔਰ ਇੱਕ ਲੜਕਾ ਥਾ ਠੀਕ ਹੈ ਜਬ ਬਾਹਰ ਨਿਕਲੇ ਹੈ ਤਾਂ ਲੜਕੀ ਲੜਕਾ ਥਾ ਤੋ ਇੱਕ ਔਰਤ ਨੇ ਬਤਾਇਆ ਤਾਂ ਉਹ ਕਹਿ ਰਹੀ ਥੀ ਕਿ ਜਬ ਮੈਂ ਆ ਰਹੀ ਥੀ ਨਾ ਬੱਚੋਂ ਕੋ ਸਕੂਲ ਛੋੜ ਕਰ ਠੀਕ ਅਭੀ ਮੈਂ ਯਹੀਂ ਪੇ ਥੀ ਆਪਕੇ ਦਰਵਾਜ਼ੇ ਕੇ ਥੋੜਾ ਸਾ ਪਿੱਛੇ ਹੀ ਤੋ ਨਾ ਲੜਕੀ ਪਿੱਛੇ ਸੇ ਤੇਜ਼ੀ ਤੇਜ਼ੀ ਸੇ ਆ ਰਹੀ ਹੈ ਤੇਜ਼ੀ ਤੇਜ਼ੀ ਸੇ ਤੋ ਮੈਂ ਨਾ ਬੱਚੀ ਕੋ ਆਪਣੀ ਕੋ ਸਾਈਡ ਪੇ ਕਰ ਰਹੀ ਹੂੰ ਤੋ ਉਸਨੇ ਕਿਹਾ ਕਿ ਸ਼ਾਇਦ ਉਸਕੋ ਜ਼ਿਆਦਾ ਜਲਦੀ ਹੈ ਠੀਕ ਹੈ ਤੋ ਫਿਰ ਉਹ ਸਲੋ ਹੋ ਗਈ ਹੈ ਠੀਕ ਹੈ ਕਹਿੰਦਾ ਮੈਂ ਥੋੜਾ ਸਾ ਅੱਗੇ ਦਰਵਾਜ਼ੇ ਕੋ ਹੋਈ ਤੋ ਆਪਕੇ ਦਰਵਾਜ਼ੇ ਕੇ ਪਾਸ ਖੜੀ ਹੋ ਗਈ ਠੀਕ ਹੈ ਤੋ ਦਰਵਾਜ਼ਾ ਖੜਕਾ ਰਹੀ ਹੈ ਠੀਕ ਹੈ ਉਸਨੇ ਕਿਹਾ ਮੈਂ ਘਰ ਪੇ ਚਲੀ ਗਈ ਅੰਦਰ ਆ ਗਈ ਆਪਕੇ ਠੀਕ ਹੈ ਦਰਵਾਜ਼ਾ ਖੜਕਾ ਕੇ ਬਸ ਇਹ ਵਾਕਿਆ ਇਹਦਾ ਮਤਲਬ ਕੋਈ ਬੰਦਾ ਜਿਹੜਾ ਨਾ ਰੈਕੀ ਕਰ ਰਿਹਾ ਸੀ ਤੁਹਾਡੀ ਦੇਖ ਰਿਹਾ ਸੀ ਕਿ ਤੁਸੀਂ ਬਾਹਰ ਜਾਂਦੇ ਹੋ ਹਾਂਜੀ ਬੱਚੀ ਕੋਈ ਇਹ ਕੋਈ ਚੱਕਰ ਇਹੋ ਜਿਹਾ ਚੱਲਿਆ ਅੱਛਾ ਨਹੀਂ ਕਿਸੇ ਨਾਲ ਕੋਈ ਦੁਸ਼ਮਣੀ ਵੀ ਨਹੀਂ ਸੀ ਕਦੇ ਮਾਮਲਾ ਵੀ ਨਹੀਂ ਸੀ ਕੋਈ ਤੇ ਫਿਰ ਸ਼ੱਕ ਜਾਂਦਾ ਕਿਸੇ ਤੋਂ ਬਹਰਹਾਲ ਜੀ ਦੜਾਉਂਦੇ ਤਾਂ ਫਿਰਨੇ ਹੁਣ ਫਿਲਹਾਲ ਤਾਂ ਅਜੇ ਥੋੜ੍ਹੀ ਸਾਡਾ ਕਿਸੇ ਵੱਲੇ ਸ਼ੱਕ ਨਹੀਂ ਜਾ ਰਿਹਾ ਬੱਚੀ ਦੀ ਕਿਸੇ ਨਾਲ ਲੜਾਈ ਕਦੇ ਕੋਈ ਨਹੀਂ ਇੱਥੇ ਕੋਈ ਇੱਕ ਦਿਨ ਮੈਨੂੰ ਉਹਨੇ ਦੱਸਿਆ ਸੀ ਵੀ ਇੱਕ ਔਰਤ ਆਈ ਹੈ ਅਤੇ ਉਹਦੇ ਨਾਲ ਮੇਰੀ ਝਗੜਾ ਹੋਇਆ ਵੀ ਇੱਥੇ ਘਰੇ ਨਹੀਂ ਆਉਣਾ ਹੈਗਾ ਮੇਰੇ ਭਾਈ ਜਵਾਨ ਨੇ ਅਤੇ ਤੂੰ ਤੇਰੀ ਮਿਹਰਬਾਨੀ ਹੈ ਸਾਡੇ ਘਰ ਨਹੀਂ ਆਉਣਾ ਹੈਗਾ ਤੂੰ ਇਹ ਮਸਲਾ ਜਿਹੜਾ ਨਾ ਮੇਰੇ ਭਾਈਆਂ ਦੇ ਨਾਲ ਨਾ ਤੂੰ ਕੋਈ ਉਸ ਭਾਈ ਦੀ ਅਟੈਚਮੈਂਟ ਸੀ ਭਾਈਆਂ ਨਾਲ ਨਹੀਂ ਕੋਈ ਅਟੈਕ ਨਹੀਂ ਹੈਗੀ ਸੀ ਉਹਦੇ ਨਾਲ ਅੱਛਾ ਕੋਈ ਮਸਲਾ ਹੀ ਨਹੀਂ ਹੈਗਾ ਸੀ ਉਹਨਾਂ ਨਾਲ ਉਹਨੇ ਕਿਹਾ ਵੀ ਮੇਰੇ ਭਾਈ ਖਰਾਬ ਹੋ ਜਾਣਗੇ ਇਸ ਤਰੀਕੇ ਨਾਲ ਤੂੰ ਜੇ ਇੱਥੇ ਘਰ ਆਏਗੀ ਤਾਂ ਅਤੇ ਤੇਰੀ ਮਿਹਰਬਾਨੀ ਨਿਕਲ ਜਾਏ ਇੱਥੋਂ ਤੋਂ ਬਾਹਰ ਉਹਨੇ ਬਸ ਨਾ ਧੱਕੇ ਧੁੱਕੇ ਵੀ ਮਾਰੇ ਨੇ ਉਹਨੂੰ ਕੱਢਿਆ ਇੱਥੋਂ ਬਾਹਰ ਕੱਢ ਦਿੱਤਾ ਧੱਕੇ ਮਾਰ ਕੇ ਕੱਢਿਆ ਤੇ ਲੱਗਦਾ ਕਿ ਉਹੀ ਹੋਣਗੇ ਪੁਲਿਸ ਨੂੰ ਬਿਆਨ ਦਿੱਤਾ ਬਈ ਸਾਨੂੰ ਸ਼ੱਕ ਜਿਹਾ ਤਾਂ ਹੈ ਵੀ ਉਹ ਹੀ ਹੋ ਸਕਦਾ ਬਰਲ ਨਾ ਮੈਂ ਉਹ ਔਰਤ ਵੇਖੀ ਹੈ ਨਾ ਮੈਨੂੰ ਉਹਨਾਂ ਦਾ ਪਤਾ ਮੈਨੂੰ ਮੇਰੀ ਬੱਚੀ ਨੇ ਮੈਨੂੰ ਇਹ ਗੱਲ ਦੱਸੀ ਸੀ ਨਹੀਂ ਤਾਂ ਉਹ ਲੜਕੀ ਯਹੀਂ ਪਰ ਰਹਿਤੀ ਹੈ ਰਹਿਤੀ ਰਹੀ ਹੈ ਪਹਿਲੇ ਪਤਾ ਨਹੀਂ ਉਹ ਕਹਾਂ ਪਰ ਰਹਿਤੀ ਤੀ ਕਹਾਂ ਪਰ ਨਹੀਂ ਲੇਕਿਨ ਹੋ ਸਕਦਾ ਵੀ ਯਹੀਂ ਪਰ ਰਹਿਤੀ ਹੋ ਠੀਕ ਹੈ ਯਹੀਂ ਪਰ ਦੋਸਤੀ ਬਣੀ ਹੋ ਹਮ ਲੋਕ ਤਾਂ ਸੁਬਹ ਕੋ ਜਾਤੇ ਹੋ ਸ਼ਾਮ ਕੋ ਆ ਜਾਤੇ ਹੈ ਠੀਕ ਹੈ ਨਹੀਂ ਜੋ ਵਾਪਿਸ ਆਤੇ ਹੈ ਆਪ ਲੋਕ ਸਭ ਤੋਂ ਸਾਰੇ ਜ਼ਾਹਿਰ ਹੈ ਕਿ ਬਹਿਨ ਘਰ ਪਰ ਹੋਤੀ ਥੀ ਤੋ ਸਾਰੇ ਮਾਮਲਾ ਤੋ ਡਿਸਕਸ ਕਰਤੀ ਹੋਗੀ ਨਾ ਕਿ ਫਲਾਂ ਆਇਆ ਥਾ ਮੁਹੱਲੇ ਮੇਂ ਸੇ ਯੇ ਆਇਆ ਥਾ ਯੇ ਆਇਆ ਥਾ ਹੋਤਾ ਹੀ ਹੈ ਔਰ ਇੱਕ ਵਾਰ ਮੈਂ ਨਾ ਘਰ ਪਰ ਆਇਆ ਥਾ ਤੋ ਜਿਸੇ ਨਾ ਉਸਨੇ ਕਹਾ ਥਾ ਕਿ ਨਾ ਇੱਕ ਨਾ ਸਾਹਮਣੇ ਇੱਕ ਲੜਕੀ ਆਈ ਹੈ ਠੀਕ ਹੈ ਤੋ ਨਾ ਉਹ ਮੇਰੀ ਕੋਈ ਦੋਸਤ ਬਣੀ ਹੈ ਮੈਂ ਕਿਹਾ ਕਿ ਠੀਕ ਹੈ ਮਤਲਬ ਨਹੀਂ ਆਈ ਹੈ ਯਹਾਂ ਮੁਹੱਲੇ ਮੇਂ ਔਰ ਵੋ ਦੋਸਤ ਬਣੀ ਹੈ ਮੈਂ ਕਿਹਾ ਚਲੋ ਠੀਕ ਹੈ ਤੋ ਮੈਂ ਨਾ ਮੈਂ ਕਿਹਾ ਕਿ ਚਲੋ ਮੈਂ ਦਿਖਾ ਤਾ ਮੈਂ ਘਰਾਂ ਨੇ ਦਫਾ ਮਾਰ ਕਿਆ ਦੇਖਣਾ ਉਸ ਠੀਕ ਹੈ ਕਹਿੰਦੀ ਨਹੀਂ ਮੈਂ ਦਿਖਾਤੀ ਮੈਂ ਘਰਾਂ ਨੇ ਦਫਾ ਮਾਰ ਤੁਮ ਲੋਕ ਨਾ ਮੁਝੇ ਉੱਪਰ ਲੈ ਕੇ ਗਏ ਉਹ ਗਰੀਬ ਉਹ ਮੇਰੀ ਦੋਸਤ ਹੈ ਮੈਂ ਕਿਹਾ ਚਲੋ ਠੀਕ ਹੈ ਆ ਜਾਓ ਨੀਚੇ ਠੀਕ ਹੈ ਉਸਕੇ ਬਾਅਦ ਫਿਰ ਨਾ ਮੈਨੇ ਉਸੇ ਕਦੇ ਪੁੱਛਾ ਤੋ ਨਾ ਕਦੇ ਉਸਨੇ ਇਹ ਕਿੰਨੇ ਅਰਸੇ ਪਹਿਲੇ ਕੀ ਬਾਤ ਇਹ ਅਭੀ ਪਿਛਲੇ 20-25 ਦਿਨ ਪਹਿਲੇ ਕੀ ਬਾਤ ਯਾਨੀ 20-25 ਦਿਨ ਪਹਿਲੇ ਉਹ ਦੋਸਤ ਬਣੀ ਹਾਂਜੀ ਔਰ ਆਪਕੀ ਬਹਿਨ ਨੇ ਆਪਕੋ ਬਤਾ ਦਿਆ ਨਹੀਂ ਉਸ ਔਰਤ ਦਾ ਅਕਸਰ ਆਣਾ ਜਾਣਾ ਸੀ ਇੱਥੇ ਨਾ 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 ਕੋਈ ਆਣਾ ਜਾਣਾ ਨਹੀਂ ਹੈਗਾ ਸੀ ਉਹ ਵੈਸੀ ਆਈ ਸੀ ਵੈਸੇ ਹੀ ਸੀ ਘਰ ਦੇ ਕੰਮਕਾਜ ਸਾਰੀ ਬੱਚੀ ਮਤਲਬ ਬੱਚੀ ਸਭ ਕੁਝ ਬੱਚੀ ਕਰਦੀ ਰੋਟੀ ਮਾਂ ਇਹਨਾਂ ਦੀ ਮਰੀ ਨੂੰ 4th ਮਹੀਨਾ ਹੋ ਗਿਆ ਸਿਰਫ ਸਾਡੇ ਘਰ ਦਾ ਸਰਕਟ ਉਸ ਬੱਚੀ ਨੇ ਚਲਾਇਆ ਇਕੱਲੀ ਬੇਟੀ ਸੀ ਇਕੱਲੀ ਬੇਟੀ ਸੀ ਮੇਰੀ ਹੁਣ ਪੁੱਤਰ ਨੇ ਬਸ ਹਾਂ ਹੁਣ 4 ਪੁੱਤਰ ਰਹਿ ਗਏ ਤਾਂ ਉਸਕੇ ਬਾਅਦ ਇਹ ਜੋ ਵਾਕਿਆ ਥਾ ਧੱਕੇ ਮਾਰ ਕੇ ਬਾਹਰ ਨਿਕਾਲਨੇ ਵਾਲਾ ਇਹ ਉਸੀ ਲੜਕੀ ਕੋ ਨਿਕਾਲਾ ਥਾ ਹਾਂਜੀ ਇਹ ਉਸੀ ਲੜਕੀ ਕੋ ਨਿਕਾਲਾ ਕਿਸ ਬਾਤ ਪੇ ਪੁੱਛਾ ਬਹਿਨ ਸੇ ਮੈਂ ਹਮਨੇ ਪੁੱਛਾ ਥਾ ਕਿ ਅਗਰ ਉਹ ਵੈਸੇ ਬਸ ਨਾ ਆਤੀ ਥੀ ਯਹਾਂ ਪੇ ਤੋ ਮੈਂ ਉਸਕੋ ਅੱਛਾ ਨਹੀਂ ਸਮਝਤਾ ਥਾ
یعنی بہن اچھا نہیں سمجھتی تھی اس کا لڑکی ریزن تو بتائی ہوگی پہلے تو دوستی ہو گئی اب ایک بار انسان آ جاتا ہے ٹھیک ہے ملاقات ہوگی دوستی ہوگی ٹھیک ہے اس کے بعد وہ اپنے گھر جائے ٹھیک ہے ہم لوگ اپنے گھر میں نے اسے منع بھی کیا تھا میں نے کہا اس کو کہنا کہ آج کے بعد نہ ہمارے گھر نہ آیا کرے کیوں کہنا کیونکہ وہ لڑکی یہاں پہ اس کا کام کوئی نہیں ہے یہاں پہ ہمارے گھر ہوتا ہے کہ محلے داری میں کہ اگر بہن کے ساتھ محلے کی لڑکی کی دوستی ہوتی تو وہ آتے جاتے تو ہیں اس میں تو کوئی نہیں کوئی شک ہو آپ کو اس لڑکی پہ اگر ہونا کہ محلے داری میں آتا آنا جانا ٹھیک ہے ایک بار آ گیا دو بار آ گیا اب یہ تو نہیں کہ ڈیلی گھر پہ آ جانا یعنی 20-25 دن میں وہ ڈیلی آ رہی نہیں نہیں 20-25 دن میں نہیں آ رہی تھی ٹھیک ہے وہ آئی 3-4 دن ہے ٹھیک ہے پہلے دن آئی تو میں نے اسے دوسرے دن بھی آئی تو میں نے آپ ہی سے کہا تھا میں کہا اس کو کہنا کہ دوبارہ نہ اس گھر میں آیا تھا اچھا تو جب آپ نے آپ کو دکھایا کہ اس کے ساتھ میری دوستی اس وقت آپ نے کوئی اعتراض نہیں کیا نہیں میں نے کہا میں اس کے بعد جب آنا شروع ہوگی تو اس کو میں نے کہا کہ نہ ہم گھر میں چار بھائی ہیں ہم لوگ ٹھیک ہے تو نہیں اچھا لگتا ٹھیک ہے تو نہ اس کو آنے دیا کرو یہاں پہ گھر پہ تو بغیر اسی بہت ہوادار ہو گئے ہیں روٹی تو بھی اسی آج سانو تیسرا دن چوتھا دن ہو گیا اسی کدے ادھر کدے ادھر کدے ادھر ڈاواں ڈول ہوندے گھر بھی نہیں سوندے اسی اتنا کہ سانو خوف پیدا ہو گیا بھی اسی گھر چ بھی نہیں سوندے تے محلے داراں نے ویکھیا کسے نے جاندے نوں محلے داراں نے ایک بچے نے اون دے کول بچے پڑھنا آندے نے بچی کول ہاں اچھا بچے پڑھنا آندے نے انہاں نے آن تے دروازہ کھڑکایا اسی جو سنن چ ساڈے آئی وہ جدو دروازہ کھڑکایا نا تو انہیں بچی نے دروازہ نہیں کھولیا گا اندر تو بعد اگے وہ مسئلہ ہویا کھلا سی انہوں نے اگوں کنڈی لائی سی ہے جی اندر لی اندر تو بعد انہوں ذبح کر کے نہ تو وہ اتنے دروازے دے اگے کھڑے نے نہیں وہ تو اس وقت آتی تھی جب آپ لوگ فیکٹری ہوتے تھے ہاں جی ایسے تو اچھا نہیں لگتا گھر میں بہن اکیلی ہے اکیلی تھی تو وہ آ جاتی ہاں جی اچھا یعنی قصہ مختصر کہ آپ کو اس پہ اعتبار نہیں تھا ہاں جی نہیں نہ ہوتا اعتبار محلے دار ہی ہے 100 مسئلہ مسائل بچ جاتا ہے نہیں وہ نہیں آئی تھی یہاں پہ محلے ہاں جی کرائے پہ آئی تھی نہیں کرائے پہ نہیں ویسے تو ملنے کے لیے آئی تھی کسی کو محلے میں کسی کے گھر مہمان ہاں جی سامنے گھر میں مہمان آئی تھی اچھا وہ مہمان تھی ہاں جی جو کہ یہاں پہ تھی اچھا وہ لڑکی تو آپ نے دیکھی بھی تھی ہاں جی تو جس لڑکی نے دروازہ کھٹکھٹایا یا ڈور اوپن کروایا جو حلیہ بتاتے ہیں اس لڑکی کا اس خاتون نے جو حلیہ بتایا جو اپنے بچے کو لے کے جا رہی تھی جس نے دیکھا کہ لڑکی یہاں پہ کھڑی ہوئی ہے وہ کیا بتاتی ہے وہی خاتون تھی جی اس نے کہا کہ وہ تو انہوں نے نقاب پہنا ہوا تھا اور وہ لڑکی نقاب نہیں کرتی تھی جو دوست تھی جو میں اس نے مجھے دکھائی تھی نا اس وقت اس نے کوئی نقاب نہیں تھا پہنا ہوا اچھا تو یہ واقعہ کب پیش آیا تھا جب دھکے مار کے نکالا اس نے یہ پچھلے دن 10-15 دن ہوئے ہیں پہلے کی بات ہے یہ 10-15 دن پہلے کی بات تو آپ نے بہن کو کیا کہہ کے روکا کہ اسے نہ آنے دیا کرو آپ تو ہوتے نہیں ہیں فیکٹری ہوتے ہیں جو بات بہن کو بتائیے وہ کہتے بھائی یہی کہا تھا کہ گھر میں تو اکیلی ہوتی ہے کوئی سو خدا نہ خاصا کوئی ایسا حادثہ کر جاتی تمہارے ساتھ کوئی پتہ نہیں چلا کیونکہ وہ کون سا یہاں پہ ہمیشہ میں چلے کے لیے جانتے نہیں ہیں آپ جانتے نہیں ہیں ہم لوگ کہاں کی ہے کہاں کی نہیں ہے محلے کی دوسری لڑکیوں کے ساتھ بھی اس کی دوستی تھی اس خاتون کی نہیں کسی کے ساتھ نہیں اتنے کھڑے نے جلے تو انہوں نے کہا جی تو بچے ہی نے تو وہ بچے اتوں چل کے پراں ہو گئے بھی آپ کی امی نے آواز مارن لگ پیا ادھروں بھی آن کے جڑا نا تو وہ آنٹی دروازہ نہیں کھول رہی انہیں جسلے انہوں نے آخیا بھی بچے اصل نکل گئے ہیں کوئی نہیں ہے ہوں انہیں کنڈی کھولی نکلے نے اتوں تو وہ کڑی کو باہروں کنڈی مار کے تو بج گئے تو اندر کڑی کے کولوں لنگتے گئے اگے دو تین بیبیاں نے انہوں نے ویکھے نے بھجے جاندے ایک دوجے کی بانہ پھڑی تو بھجے جاندے اتوں اس گلی چ پی گئے مگر انہوں نے رولا بھی پایا ایک دو بڑھیا نے بھی فڑو آ جاندے پے نے برل بندہ انہوں نے کوئی مگر نہیں لگیا اندر تو بعد ایک موٹر سائیکل والا انہوں نے مگر بجا کے وہ لگیا وہ پر قبروں چلا گیا تو وہ اتوں تو گاٹی جی ہے پر گلی ان چڑھ کے ادو بعد وہ نکے نہیں آئے کدھر گئے جن کے گھر وہ آئی تھی وہ اس کی کیا لگتی ہے ان سے کوئی رابطہ ہوا آپ کا نہیں اس کے ساتھ کوئی ہمارا رابطہ نہیں کیا لگتی کیا ویسے پا
पता नहीं उनकी क्या लगती क्या नहीं लगी, ना मैंने पूछा दोबारा ना कुछ। नहीं वो आप ही के साथ, उनके साथ तो आपका अच्छा ताल्लुक होगा ना जिनके घर बॉय थी। नहीं ये भी मैंने उनका पता, ठीक है जिनके घर आप ही को पता था तो मैंने उसे कहा था कि ना इसको आने दिया करो। कहाँ से आई थी ये पता? नहीं ये भी नहीं पता कि कहाँ से वो आई थी, क्या उसका बैकग्राउंड था। अच्छा तो फिर आपने आप ही को पहले नहीं रोका कि कहाँ से आई है, कहाँ से? दोस्ती करने से पहले तो इंसान जानता है ना कि कहाँ का। हाँ जी कहाँ से, मैंने यही कह दी कि मैं ना इसको घर में ना आने दिया करो, कि 100 मसले 100 साल हो जाएगा घर में, ठीक है तू अकेली रहती है इस घर के अंदर, ठीक है तो वो पता नहीं कहाँ की है कहाँ की नहीं है, तुम्हें क्या पता किधर की है रहने वाली, ठीक है कहाँ से आई है कुछ उसके बारे में पता है? कभी नहीं तो ठीक है फिर उसको ना आने दिया करो यहाँ। तो उस लड़की के साथ जो वो लड़का था उसको पहले कभी इस मोहल्ले में देखा? जी नहीं कभी नहीं देखा। कभी नहीं इस इलाके में कहीं नजदीक? जी नहीं कभी भी नहीं देखा उसको। किसी मोहल्लेदार ने नहीं देखा उसको? नहीं। अच्छा तो वो लड़का भी इतना बड़ा नहीं बता रहे कि वो? हाँ वो समझ लो कि सौरभ ने बताया कि वो आपके जितना था, यानी आप जितना था। हाँ ऐसी सेहत थी। हाँ जी